اعوجاج الاسنان ça veut dire que ما كانش il y a pas suffisamment de place في الفم pour les dents باش يكونوا en bonne position يكونوا متساويين يكونوا en position égale en bonne position في كامل l'arcade. Donc ما هو السبب قلتي لي؟ D'accord, donc c'était ça, j'avais répondu. D'accord. Donc généralement la denture temporaire qui يكونوا الأسنان تاع الحليب كما نقولوا أسنان الحليب donc يخرجوا يكونوا كاين المكان في la mâchoire الأسنان هذوك. من بعد il y a des dysfonctions qui apparaissent par exemple الطفل ينجم يدير صبعه في فمه le pouce هذاك يأثر على الأسنان اللي دوك يعاودوا يخرجوا donc les dents permanentes. La mâchoire elle est en formation les dents permanentes qui يخرجوا avec le pouce par exemple il cause un décalage donc elle trouve pas suffisamment de place donc j'ai donné l'exemple تاع le pouce كاين ثاني la respiration تأثر إذا يكون يتنفس من نيفو des fois يكون عندهم les angines à répétition هذيك يأثروا على la mâchoire على la formation تاع la mâchoire donc كاين أسباب كثيرة donc كاين des causes génétiques كاين des causes héréditaires كاين les fonctions كما قلت لك واحد اللي ما يتنفسش مليح donc il faut corriger هذيك la respiration تاعو واحد يحط صبعه ولا ستيلو في فمه كامل هادو يأثروا على la position تاع الأسنان. كأخصائية في طب الأسنان أكيد أنه جاز تأليف حالات أطفال ظهر لهم اللعب قبل سقوط اللعب الآخر فما هو سبب ذلك؟ Justement, كما كنت نقول لكم السبب يقدر يكون héréditaire génétique ça veut dire que la mâchoire صغيرة والناب il faut savoir que النيبان هما الأسنان les dernières dents اللي يخرجوا généralement يخرجوا مع 12 عام donc يكون déjà خرجوا des prémolaires يكونوا تخرجوا les incisives تاع القدام وكيجي خارج الناب donc ما يبقاش هذاك البلاس ما يبقى يتروف pas la place généralement يبقى ثاني الناب تاع الحليب en position. Donc à ce moment-là نشوفوا ما هي la cause إذا la mâchoire صغيرة ولا عنده سنان en plus ولا إذا نحى سنانه تاع الحليب قبل الوقت donc ثاني هذيك ça fait bouger les dents c'est pour ça il faut toujours des contrôles. كيف تعالجون هذا الأمر وهل يستدعي قلع الناب الأول أم الذي ظهر من جديد؟ Alors pour répondre à votre question donc كما قلت لك لازم لنا on pose le diagnostic نعرفوا وعلاش جاتنا هذا البروبليم هذا المشكل تاع الناب اللي بقى alors que الناب تاع الحليب راه عاده en place donc نلقاو السبب لكن قلت لك لا ماشوار راها ضيقه on trouvera un appareil on peut mettre un appareil amovible اللي يتنحى pour élargir la mâchoire ولا un appareillage fixe كاين بزاف les appareils اللي نجمو نديروهم باش نسقموا السنان ولكن il faut savoir que حنايا les chirurgiens dentistes en général ou les orthodontistes en particulier les spécialistes on évite d'enlever les canines النيبان ناب permanent la canine permanente jamais ما نحيوها on fait tout notre possible pour la placer sur l'arcade parce que c'est une dent très importante c'est une dent قوية هي اللي تحكم l'occlusion va maintenir العضة تاع l'enfant تاع la personne donc on va faire tout notre possible باش هذاك الناب يكون en bonne position et généralement on n'enlève pas le niban permanente les canines permanentes. وقتاش حالات دكتور اعوجاج الأسنان تتطلب وضع جهاز مقوي للأسنان اللي هو جهاز أوديان؟ D'accord. Bon, جهاز تقويم الأسنان il trouve son indication كي يكون كاين les malpositions dentaires. D'accord. À chaque fois كل ما يكون كاين malposition dentaire لازم لنا on corrige parce que ولا خلينا اعوجاج الأسنان دوك يخسر الأسنان يكون عندها un risque تاع لي كاري داو السوسة تظهر يكون عندنا دي بروبليم ارتيكولير عند الارتيكولاسيون هنايا تاع الفم دونك هاد الاعوجاج تاع الاسنان ما لازمش نخليوه باسكو يظهروا مشاكل اخرى من بعد ça peut être très grave c'est pas esthétique الجهاز تقويم الاسنان ماشي غير الشوفه ماشي غير pour l'esthétique
il faut le placer qui يكون كاين هكذا اعوجاج الاسنان pour éviter d'autres problèmes. كما قلت لكم les caries, les problèmes articulaires, même التنفس, les problèmes respiratoires pour les enfants. Il faut toujours consulter d'un enfant يكون عنده une respiration buccale يتنفس غير من فمه. هذيك مع الوقت كما قلت لكم la mâchoire تولي تضيق et ça va créer des problèmes de malposition. هناك كيف تختارون جهاز مقوم الأسنان الأنسب للشخص؟ هل بحسب العمر أم هناك أشياء أخرى تأخذونها بعين الاعتبار؟ نعم. Alors effectivement نشوفوا على حسب العمر. إذا يجينا un enfant عنده 5 سنين 6 سنين ولا un enfant qui a déjà 12 ans عنده كم سنانو تاع les dents permanentes ماشي نفس الجهاز اللي نعملوه. Par exemple à 5 ans 6 ans نجمو نديرو un appareil fonctionnel. نأثروا على la forme تاع la mâchoire. نأثروا له par exemple إذا l'enfant il met son pouce à ce moment-là نعلموه نفهموه كيفاش باش يعمل يبوزيسيون il faut pas qu'il mette le pouce تاعو. s'il a des problèmes de langue de la position تاع la langue تاعو نعلموه كيفاش. Donc on fait une rééducation. Si on a un enfant qui vient si un enfant vient à un âge très jeune donc وعنده سنانو تاع الحليب مازال ما تبدلوش سنانو كامل. Donc c'est le premier plan de traitement. Après qui يجينا à 12 ans donc عنده سنانو كامل les dents permanentes خرجوا. À ce moment-là نشوفوا ولا نديروا un appareil اللي يتنحى ولا un appareil fixe. Maintenant pour les appareils fixes واللي الناس يعرفوهم تاع les bagues هذوك donc des braquettes نديروهم au niveau des dents pour corriger vraiment la position تاع les dents. D'accord? Donc Donc, Anna, je conseille aux parents de consulter assez tôt. Ça ne veut pas dire que il dit un appareil de son enfant. Non. Mais à partir de 5 ans, 6 ans, une première consultation, باش نشوفوا كما قلت لكم les parents des fois ما يحسوش بلي il y a un petit problème ولا هي ولا نجموا حنايا نشوفوا l'enfant assez tôt. On peut éviter l'appareil plus tard. Donc هذا vraiment النصيحة الأولى. النصيحة الزوجة سي كو يحافظوا على الأسنان تاع les tout petits تاع الحليب comme ça ما يتسوسوش et on sera pas obligé de les enlever قبل الوقت parce que كي نحيو ضروس الحليب قبل الوقت la mâchoire تضيق و les dents كي يجيو يخرجوا elles trouvent pas de place ça fait bouger les dents donc هذه تاني c'est une cause سبب ثاني تاع اعوجاج الاسنان. دونك هذا سي فريمون النصيحه تاعي consulter assez tôt même ما ديروش un appareil à 5 ans 6 ans c'est pas ce que je veux dire mais une première consultation باش نعرفوا s'il y a un problème par exemple de respiration ou de fonction ولا تاع الاسنان تاع الحليب يحافظوا عليهم au maximum. Alors الفراغات بين الأسنان يكونوا les dents ما يتلاقاوش بيناتهم ما يكونوش كولي. Il y a toujours un point de contact بين les dents كي ما يكونش كاين هذاك le point de contact يكونوا مفترقين. Donc on parle d'espace. Donc كي يكونوا عند الأصغر les dents de lait الأسنان تاع الحليب ماشي مشكل. معليش يجيونا دي باسيون يقولوا لنا ولدي عنده فراغ بين الأسنان et tout كي يكونوا غير صغار les dents de lait c'est pas grave. Au contraire, c'est bon signe. Ça veut dire que qui يكبر إن شاء الله ما يكونش عنده un problème تاع إعوجاج الأسنان. ولكن كي يكونوا أسنانهم خرجوا كامل les dents permanentes يكونوا en place à ce moment-là هنا كاين مشكل. ما لازمش يكون كاين فراغات بين الأسنان. Il faut toujours يكون كاين un point de contact بين les dents. هكذاك يكون un bon brossage. يكون عندك une fonction optimale العضة تاعهم تكون مليحة pour ne pas avoir des problèmes كما قلت لكم articulaires ou la fonctionnelle ou la respiration. Donc هادو الفراغات يجيو كي يكونوا سنان عندهم plusieurs causes. ولا la mâchoire عريضة على les dents, ça veut dire que les dents elles sont trop petites, d'accord, pour la mâchoire. La taille, ça veut dire qu'il y a un problème تاع la taille, حجم تاع الأسنان. ولا السبب الزوج c'est que عندنا des dents ناقصين, des dents absentes.
دونك هنايا نشوفوا ولا لا دون elle est bloquée à l'intérieur كاينه ولكن ما خرجتش plusieurs causes donc soit elle est bloquée ولا à ce moment là حنايا نشوفوا لو دياغنوستيك تاعنا ونشوفوا واش نجمو نديرو كم جهاز باش نسقموا هذيك لا دون ou alors donc ما كايناش complètement ce qu'on appelle des agénésies ça veut dire que les dents هادو malheureusement ما كاينينش donc ما يخرجوش وحنا ثاني في هذه الحاله دونك جينيرالمون كيكون كاين هكذا دي دون كي مانك نعوضوهم اون بروتيز ولا دركا كاين لي امبلون دونك نجمو نغرسو كاريمون اون دون مي il faut savoir que dans هادو لي كا dans ces cas là il faut passer تانيك par l'ODF généralement بجهاز تقويم الاسنان باش نشوفوا ليسباس يكون الفراغ اكزاكت بور هذيك لا دون باش نسقموا مليح هذاك ليسباس. دكتور قرب للاسنان المتفرقه هي الاكثر عرضه للاصابه بالتسوس صحيح ولا لا؟ هي وي سي اون كوز سي لي بروميير كوز تاع التسوس كيما الاعوجاج الاسنان كي يكونوا الاسنان مفترقين ولا الاسنان واحده فوق الاخرى سا اوغمونت لي ريسك تاع لي كاري ما لازم يتسوسوا الاسنان يتسوسوا اكثر ما يكونش كاين كما قلت لكم هذاك لو بوين دو كونتاكت بين لي دون كي تري امبورطون باش هكذا كونط اون سو بروس لي دون la brosse à dents تدخل مليح entre toutes les parties تاع la dent toutes les faces كي يكون كاين الفراغات bon on peut passer la brosse à dents بين كامل les dents هكذاك mais il y a toujours un risque de carie. كي يكون كاين لي اسباس دونك الحل الوحيد الاحسن داكور باش ما نتعوضوش للتسوس ولا ما نتعوضوش لي بروبليم ارتيكولير باردون تاع لا تي ام دونك هو التعويض هذوك الاسنان اللي ناقصين هو تعويض هذوك الاسنان اللي يكونوا ناقصين الاسنان كما قلت لكم ولا كاين ان بروبليم تاع ان بروبليم دو فورم c'est-à-dire que la dent صغيره par rapport à la mâchoire à ce moment là c'est الاخصائي اللي يشوف لي يسقم لها من الاسنان. دكتور هل يعتبر وجود الفراغات بين الاسنان اللبنيه للاطفال طبيعي بحكم انه سوف تستخدم؟ نعم كما اكزاكتومون كي يكونوا الاسنان تاع الحليب يا با دو بروبليم كي يكون كاين لي اسباس داكور ما نتقلقوش باسكو لي دون بيرمانونت كيسيبوا البلاص باش يهبطوا d'accord donc il y a des diastèmes des espaces هذوك الفراغات بين الاسنان qui sont normales d'accord ما نتقلقوش مي كيما قلت لكم faut toujours consulter à partir de 5 ans 6 ans la première consultation هكذاك والاخصائي هو اللي يشوف اذا كاين مشكل ولا لا مي جينيرالمون pour les dents de lait ما كاش مشكل كي يكونوا كاين الفراغات. الفراغات بين الاسنان دونك ما لازمش نخليوهم لونطون شغل واحد يقول ما معليش ماش تبان ما يا با دو ريسك هي كل ما يكون كاين خلل في الاسنان في الفم يكون كاين مشاكل واحده اخرى دونك لازم نعوضوهم دونك النصيحه تاعي سي نو با ليسي ترو لونطون pour corriger هادو لي مال بوزيسيون كي يكون كاين هذوك الفراغات. حمل ديك صحه ميرسي.